سلامونه نو پنن ویډیو کې به تاسو ته خایم چې څنګه به تاسو خپل یوټیوب چینل لپاره یو پروفیشنل لوګو جوړوي او دا لوګو به تاسو څنګه په خپل یوټیوب چینل برانډینګ سیکشن کې ایډ کوي نو راځي چې سٹارټ واخلو تر ټولو نمخ کې به موږ لاړ شو په ګوګل کې به رائټ کو canva.com د ډیزاینینګ لپاره یو بهترین ویب سایټ دی canva.com دلته ټو ډیفرنٹ آپشن موږ ته راځي یو دی کریئیټ ڈیزائن یو دی کسٹم ڈیزائن تا دوان آپشن زتا اسرا ڈسکس کو کسٹم ڈیزائن باندې ما کلک دل تنا مونگا خپل کسٹم لوگو ڈیزائن کو ولی شو تا پتہ رچ دا لوگو سائز دی 800 بائی 800 پکسل دل تا بس کریئیٹ کم ما تا با مین کینوس آغا پلیٹ فارم راشی چکم دے کے بس خپل لوگو ڈیزائن کو دل تنا زر ڈیفرنٹ objects and different pictures itna select polish mode polish ya post one chikam method option agi to wapas do create a design agi ba ni click ko dam yo method te create design ba ni ma click ko the search rala the search bar ki bazuli kam channel logo ya youtube channel logo da bazal the search kam ta us dakhkari mung ta option rala youtube channel logo aw agar پکسلز اوم سیم دی لکا 800 بائی 800 دی مدل دا نمونگ اوم دا پک کولی شو دا بزا کلک کم انٹر بکم دا اس میں لوگو چکم زی مونگا پا پلیٹ فارم بانی جوڑو آغا پلیٹ فارم رالو او دل تا نمونگا ڈیزائن کولی شو دا ڈیفرنٹ لوگو چکم ریڈی میڈ مونگ سر اپتاتی دی پدی canva.com کے کولو یا دا دی فانٹ سائز بولڈ کوے اٹالک کوے سپیس پہ کرا والے بلٹس پہ کرا والے دین علاوہ افیکٹس پہ کی ایڈ کوے انیمیشن ایڈ کوے نو تاسو دلتا نا ایڈ کولی شے دغشان لفٹ ہینڈ سائڈ تا تاسو ور ڈیفرنٹ ٹولز دی آپشن دی دا تاسو ایکسپلور کے دا ڈیفرنٹ سٹیکرز ایموجی تاسو پکار بھی پکچرز پکار بھی ٹیکسٹ سٹائل پکار بھی اگر تاسو دلتا نا ایڈ کولی شے دینا علاوہ تاسو تا دغل تا سرچ کاری پس سرچ کی تاسو چینجز کولی شے خدا ٹیکس تھی دا ٹیکس کے مونگا چینجز را وستی شو تا سو گو رے کلرز والا مونگا مکمل چینج کو دا بیک گراؤنڈ زو غوارم دے بیک گراؤنڈ کی چینجز را والم تا سو گو رے بیک گراؤنڈ کلا گرین کی گی کلا بلیک کی گی ڈیفرنٹس کلر تا سو یلو گرین تا سو دلتا نا پا ایڈ کولی شے او ایڈٹ کولی شے دیر دا مزی سائٹ دا یو بل آبجیکٹ مارا واغستو یو بل لوگو دا غی ایڈیٹنگ زا کون اور تکاری دین علاوہ زی یو بل دا جے ایم والا مارا واغس اس کے پکے مولی کو سالار خان دا دی لوگو زا چینجز کون اتا سو گوری یہ مانے ڈیفرنٹ کلرز ڈیفرنٹ ٹیکسٹائلز اگا مونگا ایڈ کبولی شو یو بل لوگو ڈیزائن رالم دا یو ان کیس زما خوش ہو پدی ز ایڈیٹنگ کو لوگا نا دی کلر ز چینج کوم بیک گراؤنڈ چینج کوم یا دا سرکل نا دغ سرچ تے دغل تک تاسو ویلاگ چینل جو دا پارا سواڑے یا دا بل چینل وی پب جی وغیرہ پارا نا آغا تاسو دلتا نا سرچ کے آغا لوگو پر کی نا تاسو تا مہا مخرائشی ڈفرنٹ آبجیکٹ خدا شیئر بٹن دا دلتا شیئر جو مون کلک کو مجھے کم ڈیزائن من کریٹ کری اگا بدلتا مون کا ڈاؤن لوڈ آپشن راشی دا تاسو تخکاری لاندے ڈاؤن لوڈ آپشن را لو ڈاؤن لوڈ بانی جو مون کلک کو مون تبا ڈفرنٹ آپشن راشی دا تاسو پر ڈیزائن پسے کی ڈاؤن لوڈ کول غواڑے پی این جی کی ڈاؤن لوڈ کول غواڑے پی ڈی ایف کی پا ایم پی فور کے ویڈیوز کی ڈاؤن لوڈ کول غواڑے نو صرف پی این جی کے دی وقت کے ڈاؤن لوڈ کول غواڑے ما ڈاؤن لوڈ کو بیا بزر آشن خپل چینل تا یور چینل بانی با کلک کو اس برینڈ کسٹمائز آپشن تا بلاڈ شم کسٹمائز کی بزر آشن برینڈنگ آپشن تا پا برینڈنگ آپشن کی با مونتا چینل لوگو چینل آرٹ او چینل واٹر مارک تری تن دری آپشن مونتا راشی خو چونکہ اس فی الحال زا دا چینل لوگو چینج کول غواڑم دا آلریڈی مون مخ کنا فرسٹ ون ویڈیو کے مونگ اپلوڈ کریو چینل لوگو دیکھ جیسے چینجز کول غواڑم یا ریمو کول غواڑم دا ٹو ڈفرنٹ آپشن دی مونگ سرم
उस दा लोगो चिका मैं ऑलरेडी मुंगा अपलोड कर दिया दी दाजे चेंज का होम दाए उसो रिमूव का होम या चेंज का होम उसो यो पहला पचेंज माने बा क्लिक कम ऑलरेडी जमुंग कम डिजाइन उस क्रिएट को पागे माने बा डन माने बा क्लिक कम दा बराशी मुंगता और अपलोड बशी दागे बैकग्राउंड को रे बदलो दा जी बैकग्राउंड ग्रीन ने दा मुंग अपलोड कलो तासो तखकारी मुकम्मल चेंज दे दागे बलना کدا زو اس پبلک کول غوړم نو ز پ پبلش بٹن باندې وکلیک چ پ پبلش بٹن باندې کلیک کوم نو دا زمون ویورز تا زمون دا چینل لوگو د غشن ښکاری بیا براشم ویو چینل تا ویو چینل باندې چ کلیک کوم نو ما تا براشی چې زما چینل لوگو اپلوډ شوی دا کو نه دا لګویټ کوم تاسو وګورئ دا لاینر چینج شوی چې کله زه ریفرش بٹن ووم نو دا دی تاسو ته اوس ښکاري چینل لوګو زموږ چینج شو دا زموږ چینل لوګو ده او دا مخامخ ورته زموږ د چینل نیم دی